يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قرآن شریفی ترجمه پودی کلب آیه نمبر نبگنا چکشک سوره مبارک بقره. بسم الله الرحمن الرحيم. سل بني إسرائيل كم آتيناهم من آية بينة ومن يبدل نعمة الله من بعد ما جاءته فإن الله شديد العقاب. خداوند متعال فیقپوش بعض هم بنی اسرائیل پی جریانات سغلا اشاره چونچک بید. سل بنی اسرائیل حضر بنا خطاب پوش سحم پیغمبر لا کسل مولی یرستریز دی بنی اسرائیل پون لا کھنتی کا خدای چوخنا کم آتیناهم خداز کھنتانا سام تک آیات کھونس بین و بینات کھونس بین. آیات الہی نعمات سق مثلا گذشته بحث و نیازه دیکھویں که قسمی نعمات مننا سلوانا چینا چینا دیون بینات معجزات سق خوانتام سے معجزات سنس جناب موسی بن عمرانی ید بیضات اصبو رودنیلی چو پار باز اصبو و در دوغن فنفجرت من حسنت عشرت عینات اصبو دیون گاما بینات معجزات دین چانا دی کنا گا نعمت انکا کھنتت ایمان کھونس گا بینات بکا ما کھونس جو تومن دے کنا سوز ایمان کھونس سوز دے کنا ما کھونس سوز تبدیل باز اونا تورات انجیل انیانو پیغمبری یوت پی صفاتون گاما کھا چیز بدل باز. لہذا قتل مولد ومن یبدل نعمت اللہ گاسو چگیز خدای ذات متعالی شزده بس بدی نعمت بو کہ انسان لسبب ہدایت انان دو تبدیل کا تو تانا من بعد ما جاءت ہو بعد از این کی دی نعمت کن آیات الہی کن خداوند متعالی طرف نہ کوئی کا سلے برگبنا خداوند عالم چین فإن الله شدید العقاب خداوند عالمی کری دی آیات نعمات کن تبدل و تغییر تنخنون لا شدید تقتل چن عقاب چک بچز این کوئی جزای عمل پوز دلوق بدو سخشک چجین. زین للذین کفروا الحیات الدنیا. زوینا یعنی چوخه تنس اردیمو سرچوس فعل بو مجهولی کده او یا شاید شیطان ملعونیز دی دنیات مال منال زینت گامات اردیمو سرچوگد و زین لهم اعمالهم زریده ملسجه شیطانیز نتیز بس به غلط لسوشن سرچوگن کرده. زین للذین کفروا کافر میسون که خداوند عالمی توحید لا انکار بکن و پیغمبر رسالت پلا قبول می بکن و ده افراد و نفریز ردیمو چورچوکسر چوکا بسه تنس دی دنیات پو شیطان زینت تنگده ردیمو چورچوکت الحیات الدنیا جنا دنیاتی ده دی پستر کم قیمت اینمی دی رنمت اینمی سون لوکس بو حیات دنیا دیانو ده و یسخرون من الذین آمنو دکا مسحد بکن اسی بید مؤمن الله مسخره بید ها کنتن
ایمان کھونسے چی واز دے چی صالحہ مؤمن صالحہ یعنی چیز اسنارگنا مسخره بتانا مدر ظاهرا صالح پیغمبر لا پیغمبرنا الصلاتك تأمرك ان نترك ما يعبد آباؤنا زیر اودو تو مسخره بید مثلا یسخرونی و جنب بتون کفارونی گلزخسه و یسخرون کنز مسخره بید من الذین آمنو ده ایمان کنسکن مؤمنو دان کنز کفوق دانن مسخره بین کرد فقراء مؤمنین لا کنتا ایمان کنسه فقیرین لوز یودو زیر مسخره بید کنتان کفرون ظاهری دنیای مالیت پنا رانتون چید یا والذین اتقوا فوقهم یوم القیامه اما خدای ذات بس کسل مولد ده مؤمن کن کی خون متقینا خدا لپرهزگاری بیتن دون خوی خطی مرتبه کلوش از این قیام الله اونا قیام الله مؤمنون بهشت علی علین گلب دی کفارون کون از جهنم ویلی تیلی سقر لبنا مؤمنون فوق لزده والله یرزق من یشاء بغیر حساب خدای ذات بس خوان رزقنا نعمت تنجن دی مؤمنین خدا لپرهزگار بسه خدای احکامی گدول کنساق ده مؤمنون لا دو تو رزق نعمت تنجن ای عالم بیانوک بغیر حساب یان حساب کتاب چگمت با ٹھیک چگمان بابا ٹھیک مل نعمت تنجن گاهی نعمت سختین تنجن چیگ میزنا دو سغاشتین ٹھیک بین متنگنا بغیر حساب تنجن بغیر تقدیر منظور بودیو دو چگ نعمت فاروان خداست شزده بچین والله یرزق من یشاء بغیر حساب پس خدا رزق شزده بچین قرآن رزقان پلا دنیا آخرت مسکیانو بغیر حساب تقدیر و ٹھیک چگمت پی لیگان واسیع رزق چگ مؤمنین اللہ کان الناس امتا واحدہ تمام میون گانا یوت پسنا لا امت واحدی شکل کا یعنی گانا چیگا یعنی گانا فطراتی حسابی کا دکھ سے یوت پا نا خواہ حق چیگ نا کفر چیگ نا ایمان چیگ زربی چاں پتا مت پا من لا یوت پا خداوند متعالی اونا دے جناب ابو البشر آدم نا حضرت نوح بارانو جونیانو دی زمان فاصلون دی زمیلو زیاد با فبعث الله خداوند عالمی فقبوز فبستانز النبیین پیغمبرون ساق مبشرین در حال کی دونی زرگسکت تنز خدای طاعت بکنون لبهش نعمتی و منذرین در حال کی پیغمبر و نیزی استازگاسو چیز خداوند عالمی فیق پی حکم یعنو گستاخی بزرس نارگنا kwa عذاب یوت قیامت یعنو زره و انزل معهم الكتاب و انزل یعنی نازل بس تنس پیغمبر و نگنبوک پیغمبر و نکا کتاب نازل بس قرآن مبین سائر کتب سماوی ساق ده کتاب کن بالحق وحق عدالة واقعيات حق عدالة نيمبو ليحكم بين الناس فيما اختلفوا فيه تا انكي خداس حكم بچا حكم باید من خدای ذات پوز اونا انبیاء کو واسطی کا دی کتاب پوی کا دی کتاب احکام رسول حکم بچا فیما اختلافو فی دچی کوئز اختلاف بسیتن دی کتاب پوی بارن اون اسنال ایمان چون سپرگیم نا اختلاف چه سوزوگا تفسیر تمام پیغمبر و نیزوز ترانچا حق و واقعیات و بیان بسه خداوند عالمی طرف حق بود کتاب قانون په حساب کا کنسول چا وما اختلف فيه دی کتاب پیانو اختلاف مبعث رسول نرگمنا مگر اینکه الا الذين اوتوه ده افراد اس کتاب اختلاف ایجاد بس کی خوین کا
نلا كتب آسماني بس يتين توراة إنجيل سخسون دون تحريب بس أودان يكني پیغمبر صفات غنما كنز أمة لصدق سنده كان ين اختلاف إيجاد بس من بعد ما جاءتهم البينات كنيكا بينات دي معجزات كن دي كتاب كن يانو جن نازل سون مرجابنا دي حقون پیغمبر فيق بوسي من تاس پیغمبر علامات اودون گما روشن سون مرجابنا بغيان بينهم كن درميان حسد بغاوت و ظلم کا كن جن سنگ مچك فهدى الله الذين آمنوا خدا هدايت بس فقط مؤمن كن لا لما اختلفوا فيه من الحق يتكون ده حق بيانوك اختلاف يعني لسان ودنا حق مؤمن صادق نبين سيومنيان دوان بإذنه خداز كون علم شازدب بإذنه بعلمه يعني خداز كون لطف وعلم شازدب بإذنه يعني بلطفه والله يهدي من يشاء خداوند عالم هدایت بچاز این کنا اراده سون کن کن لا الى صراط مستقیم خرانگی لمی طرف لا مؤمنین چون سده که ثابت قدم جغد ان الصراط المستقیم زر روایت احمد سو امیر المؤمنین صراط مستقیمین اما حسبتم ان تدخلوا الجنه يعني ديكا مؤمنين الله kasal mulet aya kintes jugu man bazyota kintang beheshan chok sameta mana changmet panar panerik walamma ya'tikum mathalul ladhina khalaw min qablikum darang kintika yons named de imtihanat na azmaish kun ki de masal kun ki alladhina khalaw min qablikum kintang batisna ba ummatuni ka yons fin yons kun dunyanuk sabr bas khudaay taraf la muraja'a bas خداوند عالمی رجزگوی کا تضرع بس کندی گناه کنی کا توبه بس دی سببی کا خون جنت علمین کنتان دان ادو تو ما تر لبوک سمیتا یعنی حقیقت یعنی توجه دان کنتی کان امتحان چچین خلون مستهم البأساء والضراء کنی کا خوان پوک پاسون کنی کا چی بأساء جسم بعث والضراء فقر مشكلات جنغن ميكا كويس صبر بس بان نتيجة بهشان لب وزلزلوا كون لغنا حركات yang تشوس ona di balana azmaisi dunis كون طوفان لان شوس خوانا ازياد باز اعوجاج yang tans دون ميكا صبر بس حتى يقول الرسول تا انكي پیغمبر دعا بز كسلمز والذين آمنوا معه كنين بيوت كني مؤمنونيس متى نصر الله خداي كان نصرت تلبز متى ير رغنم سجده بديا الهي زر تلبز متى غا وقت كانت نصرت سجده بزر تلبز يعني دي حقيقه طلب نصرت دعا بس الا ان نصر الله قريب نا بس خداوند عالم از مؤمن بلا یعنی صبر با قانونی فریض خدا از کوری رسو ان قریب شازده بچ از این نزدیک وقت قریب چگی کا یسالونک ماذا ينفقون اگر کون مؤمنون یراتیو چینگاچ خدای لمیانو نفقه بستانس چیتان yani ga mal putang aya pene tanga zan phe tanga khorma tanga yani chi tang qul yarez khwa jawabatun yani infaq bayut po mawaritun yang sara bayut po muhim in mawarit po yareston tang chi tang nasat قتل موليالز قل ما أنفقتم من خير ديتك انتز نفق بيتان خير مالچيك مال بخوران چي تان ايران يود كان بتون اما مال بغار تان چين زر چوش اسپر گوشين دو خداوند عالم استند دي آية بيانوك قتل مولد يسألونك كن زيران سؤال بچين ماذا ينفقون چي نفق بانچز خدای لم ينظرنا قل يرى جواب قتل مول بزد خون لا ما انفقتم من خير ده چیز بکنتز
خیر مال چک نفقه بس تنگ دو چی تنگ دست کوگا مال چک تنگ اما مصرف بوستون مصرف بدو این فلیل والدینی اولی که اتعامی که نفقه بس تون مالون اتنا اما دو مصرف چکین و دون والاقربین ناسنین دون پا تنگ میاد پو نفقه بس مال کوی بارن صرف باچا مال کوان تنگ شازده بس تنگ چسپو دو مصرف چکین والیتاما دغه نه ده تو یتیم سغه مال تامد په دیو مصرف چکین دیو نه تام مرغوشین والمساکین دون فقرا سغه تامد په مال دیو مصرف چکین دون وابن السبیل دون ده سفر یود خانی مؤمن کن یعنی سفر یود کچیک اما سفر یخ سوشته خط یود اودون لا مال تنسه اونا کوان په نه یود ناچیو نادون تنسه ده مشکلات یعنی حل بس کوم یود په ابن السبیل لا تمد دیو مصرف چکین سوکار یود نه یا سبیل یعنی ابن السبیل داشتین سفر اسونسه یخلام چو چته نه مشکلات یعنی فقط اودون لا مال تنسه نفقه تنسه کوم یود په دیو خیر این دو مورد چکین مورد والدین اقربین یتامنا مساکین ابن السبیل یونسو همسون وما تفعلوا من خیر فإن الله به علیم کنتزگاه چی شک خیر چکتو اگر بزدس نارگنا خداوند متعال یقبل دکا علم آگاهی یود یعنی چی یعنی کنتا ده خیر بو زوایح مساجک بادی ثواب نزدلوق بو خداز شزده بچین وما تفعلوا من خير كنتزغا خير مال چک اگر نفقه بس دی موارد تنگنا فإن الله خدای ذات بو به كنتز ده خير کرال دی تنگس بيد بيدي كنتي بيلجوخ بي که خدا له علم يد خداز يضايع ما تجك بهنتا دي بدل ثواب شزده بچين اللهم صل على محمد وآل محمد